الحمد لله الذي شرف رسوله بالمعراج والإسراء. والصلاة والسلام على حبيبه وحبيبنا ورسوله ورسولنا وسيدنا محمد سيد المرسلين والأنبياء. وعلى آله الأتقياء وأصحابه الأصفياء. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى. ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. فأوحى إلى عبده ما أوحى. صدق الله مولانا العلي العظيم. ربي عرش کان ويو مٿي، مهمان رب جو ٿيو مٿي. يڪو نه پهتو ٻيو مٿي، بلغ العليٰ بڪماله. دل جي دعا منظور ٿي، دنيا تان ظلمت دور ٿي. ٻيو ملڪ سارو نور ٿي، ڪشف الدجيٰ بجماله. اوصاف ان جي جو بيان ڪهڙو ڪري عاجز زبان. مولا جنهن جو مدح خوان، حسنت جميع خصاله. سائين ادريس ان جو غلام آ، پڙهندو صلات و سلام آ. سڀئي پڙهايو صلّي اللّٰه عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. اڃا هڪڙو ڀيرو وڏي آواز سان صلي الله عليڪ. عزت ۽ احترام جي قابل. علماء ڪرام، حفاظ عظام ۽ پيارا مسلمان ڀائرو! امام العارفين. غوث الاغواث. قطب الاقطاب. منهنجي علم ۽ فهم ۾ ايترا لقب ڪونهي جيترو هن عظيم هستي جو مقام ۽ مرتبو آ، جيترا لقب ڏيان اوترا لقب ٿورا هن. منهنجي مراد اوهان سمجهي ويا هو ته جنهن کي دنيا روضي ڌڻيء جي نالي سان ياد ڪندي آ. ۽ مجاز متعارف ٿي چڪو آ، جڏهن به روضي ڌڻي جو لفظ ايندو. پير ڳوٺ شريف ۾، خيرپور ۾، موري ۾، شاهپور جهانيان ۾، ڪٿي به ڪير به چوندو روضي ڌڻي ته سڀن جو خيال ٻئي پاسي نه ويندو، مريد ته مريد پر غير مريد به ننڍا هجن چاهي وڏا هجن روضي ڌڻي جو لفظ کڻبو ته خيال ويندو هن سهڻي روضي واري جي طرف جنهن جو نالو مبارڪ صرف هند سنڌ ۾ نه. عرب عجم ۾ به سندن زماني ۾ به مقبوليت اڄ تائين به عرب عجم وارا اهي هن هستي جي نالي مبارڪ کان واقف هن. اوهان جا ته منهنجا ڀاڳ اهڙي سهڻي سان نسبت ملي اٿو، جنهن جي دربار تي اچڻ ۽ ان جي دربار تي ويهي ڪري ڪجهه ڳالهيون ڪرڻ اسان جهڙا فقير سعادت سمجهندا آهن. الله تعاليٰ مون کي اچڻ جي توفيق ڏني. جهڙو حال ڪيان مال ڪجهه ڳالهيون اوهان پياري جماعت جي سامهون پيش ڪري انشاء الله تعالي اجازت وٺبي. قرآن مجيد مان جيڪي مشهور ۽ معروف آيتون پڙهيون ٿم اوهان سڀئي غور سان انهن آيتن مبارڪن کي ٻڌو. الله سائين فرمايو، والنجم اذا هوا. قسم ٿو کڻان مان نجم جو، جنهن وقت ۾ لٿو. هوا جي هڪڙي معنيٰ آهي نزل ۽ هوا جي ٻي معنيٰ آهي ارتفع. الله تعاليٰ فرمايو، قسم ٿو کڻان مان نجم جو جنهن وقت ۾ لٿو. هاڻي نجم سنڌي لفظ ته ڪونهي، عربي لفظ آ جيڪو ڪافي معنائن ۾ مشترڪ آ. گهڻيون ئي نجم جون معنائون. هڪڙي نجم جي معنيٰ آهي اڀرندڙ تارو. تارا ته گهڻا آهن پر جيڪو تارو طلوع ڪري اڀري، ان کي عربي زبان ۾ نجم چئبو آ. الله تعاليٰ فرمايو، والنجم اذا هوا. قسم ٿو کڻان مان تاري جو جنهن وقت ۾ لٿو يا چڙهيو. ۽ نجم جي ٻي معنيٰ آ ثريا. توهين ٻهراڙين جا ماڻهو آهيو، ثريا چئبو آهي ڪتي کي. 7 8 تارن جو جيڪي جهڳٽو هوندو آ، مجموعو، ٻهراڙي جا ماڻهو ان کي سڃاڻندا آهن ۽ سنڌي ۾ چئبو آ ڪتي. الله تعاليٰ فرمايو، مون کي ڪتي جو قسم آ، جنهن وقت ۾ ڪتي مٿي چڙهي. هاڻي ڪتيء ۾ ڪهڙي خصوصيت آ يا تاري ۾ جو الله تعاليٰ ڪتي جا يا تاري جا قسم ٿو کڻي؟ اصل ۾ اتي تشبيهه آ، مشبه به مديني جو سائين آ. مشبه نبي ڪريم آ، مشبه به نجم آ. علماء ڪرام کي خبر آ ته ان کي چئبو آهي استعاره. جڏهن ذڪر مشبه به جو هجي ۽ مراد مشبه هجي، استعاره مڪنيه هوندو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات هتي تاري کي مديني جي مير کي تاري سان تشبيهه ڏني. نجم مان مراد آهي مديني جو مير ۽ چمندڙ ڪير آ؟ حضرت امام جعفر صادق. توهين ته 12 امامن کي مڃيو ٿا يا نه؟ هٿ ته مٿي کڻي ٻڌايو جوان جي ٻچن وانگر اهل بيتن جا مريد آهيو سيدن جا. اسين چوندا آهيون الله الله نبي. ڪا گهرانا يي گهرانا وراء الورا هي. ڪلنگي پائي جڏهن سهڻو پاڳارو مٿي چڙهي ٿو نه ته پوء ائين چئجو ها ائين چئجو ڀلي دنيا سڙيو ڪمينٽ لکيو ڇڏي ڏيو توهين چئجو الله الله نبي. ڪا گهرانا يي گهرانا وراء الورا هي اس مين حسنين هي سيدا هي اس گهراني مين مشڪل ڪشا هي. هٿ کنيو ڪونه توهان ته سڄي رات جي جاڳڻ وارا حر هٿ کڻي چئو سبحان الله جي ٿو ڪعبه عشق ڪا هون نمازي اري مين هون ان ڪي حمايت تيرا دنيا ڀلا حمايت نه ڪري ته ڇا ٿي پيو اسان کي سيدن جي حمايت آ ڪعبه عشق ڪا هون نمازي اري مين هون ان ڪي حمايت پي راضي ميري تربت پي روضي شريف جي سامهون چئو ميري تربت پي لکنا يي عاشق پنج تن ڪا يي ادنا گدا هي. حضرت امام جعفر صادق پٽ امام محمد باقر جو. امام زين العابدين جو. نالا کڻ ته دل کي ٺري. اهو پٽ آهي امام حسين جو. اهو پٽ آهي حيدر علي شير خدا جو. امام جعفر صادق جو اهو قول الجامع لاحڪام القرآن ۾ تفسير قرطبي ۾ امام قرطبي آندو. نجم بامراد مديني جو سائين آ. هاڻي ٿورو سوچڻ جهڙي ڳالهه، الله پنهنجي نبيء کي ڪڪي چيو آ، ثريا چيو آ، علماء ڪرام ان جا ڪئين وجوهات لکيا آهن، هڪڙو وجه اهو لکيائون، جڏهن ڪڪي آسمان تي اڀرندي آ، ٻهراڙي جا ماڻهو هجن، شهرن جا ماڻهو هجن، جهرن جا ماڻهو هجن، ڄاڻو هجن، نجوم جي تارن جي ڄاڻ هجين، اهي مٿي نهاريندا ڪتي کي سڃاڻندا ته ڪتي تارن ۾ پري کان پڌري هوندي آ. الله 1.25 لک ڪمو بيش نبي موڪليا، انهن نبين جو پنهنجو پنهنجو شان، پنهنجو پنهنجو مقام، پنهنجو پنهنجو مرتبو، عزت ۽ مقام وارا نبي، پر جيئن ڪتي سڀني تارن ۾ ممتاز آ، ايئن تنهنجو ۽ منهنجو نبي جڏهن محشر جي ميدان ۾ نوراني تاج پائي حضرت پير سائين پاڳارا جيئن ڪلگي پائي ٿا اچن، ايئن مديني جو مير جيئن تاج پائي ميدان تي ايندو، جيئن ڪتي تارن ۾ پڌري آ، ايئن محمد سڀني نبين ۾ پڌرو ۽ ظاهر آ. جڳهه تي حاجي غلام نبي مولود پڙهيا. جهٽ واري احسان ڪيس، ٻچي کي ڊيوٽي وٺي ڏنيس. جي لاڄن جون تعريفون ڪيون پر ڪم چڙهيو پوء به روزي واري جي طرفان. سبحان الله. جنهن جو جهٽ واري سان پيار، اهو هٿ مٿي ڪري. جنهن کي اهڙو مليو سردار، اهو هٿ مٿي. جنهن کي اهڙو مليو سردار، اهو هٿ مٿي. سڪندر علي شاهه نالو سهڻو، مرد مجاهد ۽ من موهڻو. سائين سيد سڪندر علي شاهه نالو سهڻو، مرد مجاهد ۽ من موهڻو، جنهن کي مليو سائينء جو پيار، اهو هٿ مٿي ڪري. نعرو ته هڻو ته ملڪ وڄي، هٿ کڻي چئو سبحان الله. حاجي غلام نبي مهر درگاهه جو. حشر ۾ لهون ٿا سوين راڄ راڻا، ڪني ۾ محمد پري کان سڃاڻا، هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾، جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. والنجم اذا هوا. قسم منهنجا محبوب تنهنجو جڏهن چڙهين جڏهن لٿين. واھ سهڻا چڙهي وين تنهنجي چرڻ بخش. اهو ته شان روزي واري جي نالي جو شان نهار نهار ته شان سائين تنهنجو قسم جڏهن مٿي چڙهي جڏهن لٿي. ما ضل صاحبڪم وما غوا. توهان جو صاحب ڀليو نه. هاڻي پنهنجي پير ڳوٺ شريف ۾ آيس. درگاهه شريف سان اسان جي پراڻي نسبت آ، محبت آ، عقيدت وارو تعلق آ. ستاويهه رجويء تي يا هونء به جي آس پاس ۾ آياسين ته درگاهه جي حاضري ڀرائڻي آ. مون کي ڏٺل آ رستو، تڏهن مان آيس، پر جي ڏٺل نه هجي. مون کي ڪهڙي خبر ته روضي واري جي درگاهه ڪٿي آ. تنهن جو مطلب آ ته ڏٺل. ٺل شيء کان ماڻهو ڀلجندو ناهي. الله تعاليٰ فرمائي جڏهن معراج واري رات توهان جو محبوب، توهان جو صاحب مٿي آيو ٿي، رستو ڀليو نه، رستي کان ڀٽڪيو نه، صاحب لفظ عربي ٻولي ۾ صاحب جي معنيٰ آ جيڪو ڪنهن شيء سان هميشه جي لاء لازم هجي. ائين. لازم ڪنهن شيء کي سج جي روشني، سج کي سج جي روشني لازم آ. ائين ڪو ٿيندو، سج اڀري ۽ روشني نه ٿئي. صاحب جي معنيٰ ڇا آهي؟ جيڪو گڏ هجي. انهيء جي ڪري الله تعاليٰ حضرت ابوبڪر کي صاحب چيو. فرمائي ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا ٻه دل ۾ ها جڏهن ٻئي غار ۾ ها جڏهن مديني جو مير پنهنجي صاحب کي صاحب معنيٰ جيڪو سفر ۾ به گڏ، حضر ۾ به گڏ، مڪي ۾ به گڏ، طائف ۾ به گڏ، مديني ۾ به گڏ او روضي ڌڻي جا مريدو اڄ به نهاريو مزار ۾ جتي مصطفيٰ جا قدم هن اتي صديق اڪبر جو مٿو حبيبن جي قدمن سان گڏ آهي. بڻ يار نبي the ياران دا. روضه شريف ۾ ڇا فرق آهي روضي واري اسان جا سڀ ولي غوث قطب ابدال قلندر ٻڌو روضي ڌڻي جي فتويٰ ٻڌجو روضي ڌڻي جي روضي ڌڻي جو دنيا جا غوث قطب ابدال ولي گڏجڻ صحابي جي جتيء جي برابر ناهن. هاڻي توهان کي اها فتويٰ منظور آهي يا نه؟ نه نه منهنجي ڪانهي ڪا، درگاهه شريف جي مفتي جي نه، روضي ڌڻي ٿو چئي، ٽوٽل وليء غوث قطب ابدال گڏ ڪيو، صحابيء جي جتيء جي برابر ناهن، پوء فتويٰ تي عمل ڪري چئجان بڻ يار نبي the ياران، عشق هوئي تي چل مديني، شڪ هوئي تي چل مديني، ويک تون جوڙا مزاراں دا بڻ يار نبي the ياران دا. ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا صاحب معنيٰ جيڪو گڏ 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 هجي. هاڻي نبي سائينء کي رب چيو توهان جو صاحب آ معنيٰ توهان سان گڏ آ. ائين نه سمجهجان ته مدينو شريف تو کان پري آ، تون مديني کان پري آن. اڄ روضي ڌڻي جي دربار تي ستاويهين رجب جي رات هن ٻچڙي جي ڇانو تي ويهي سڏ ڪرڻ تنهنجو ڪم آ. ڪرم ڪرڻ سائين روضي واري محمد جو ڪرم آهي. اري وو بلا لي اگر يه ڀي ڪڇ ڪم نهين ان ڪا تشريف لانا بڙي بات هي. قريب سائين اچن. وڏي ڳالهه آهي نه، هٿ ته کڻي چئو، جاڳي ته چئو، ننڊ ڦٽائي ته چئو. اري وو بلا لي اگر يه ڀي ڪڇ ڪم نهين ان ڪا تشريف لانا بڙي بات هي ان ڪي قدمون مين مل جائي. تجھ ڪو ڪهين مختصر سان ٺڪانا دري ڪا. چئي ٿو ٿو اشارا ڪري ٿو يي سورج ڦري جن ڪو ڪعبه عالم ڀي سجدا ڪري اري چاند پر پهچنا ڀي حقيقت سهي چاند قدمون ملانا بڙي بات هي. ما ضل صاحبڪم. ما ضل صاحبڪم. ڪنهن کان به پڇو صاحب جي معنيٰ ڇا آهي؟ صاحب معنيٰ عربي ۾ جيڪو هر وقت گڏ هجي. يا رسول الله تي اعتراض ڪرڻ وارن لا بهترين جواب اٿو، ما ضل صاحبڪم وما غوا، رستي تان ڀٽڪيو نه، وما ينطق عن الهويٰ، ست کان نبي نٿو ڳالهائي. ست معنيٰ هاڻي ست ٿي، ستون گهڻيون آهن. توهان کي به ستن وارا گهڻا ملندؤ. بابا هيڏي هل، بابا هيڏي هل. انهن کي تون چئو، مون کي روضي ڌڻيء جو در مليو آ، ٻئي در تي نه ويندس. هٿ ته مٿي کڻي پاڻ جي رچن وانگر ناراڻ، هيڏي هوڏي ڪير ٿو مون کي ڇڪي؟ اي ستون! ست ستن نفساني خواهش جي اتباع نه، وما ينطق عن الهويٰ، درگاهه شريف وارو رک ٿو چئي توهان جو نبي ست کان ڪونه ڳالهائيندو آ. مولا ڇا ڳالهائيندو آ؟ هو الا وحي يوحيٰ. ناهي اهو مگر اها وحي جيڪا وحي ڪيو ٿو وڃي. بس نبي خدا جي حڪم سان ڳالهائيندو آ. ان هو الا وحي يوحيٰ علمه شديد القويٰ. ڪنهن سيکاريس؟ مولوي عبيدالله نه؟ ڪنهن دنيا جي مولوي پروفيسر نه؟ علمه شديد القويٰ اهو علم سخت طاقت واري ذات رب پنهنجي نبي کي سيکاريو. ذو مرة فاستويٰ ذو مرة جي ٻه معنائون آهن، هڪڙي معنيٰ شان واري ذات، طاقت واري ذات، فاستويٰ پوء نبي استويٰ يستوي استواء فهو مستو ان جو ضمير مديني جي سائينء تي راجع آ، جڏهن مديني جو سائين عرش تي استواء فرمائي، هڪ رب هو، ٻيو محمد هو، فاستويٰ وهو بالافق الاعليٰ ۽ اهو جبريل وڏي ڪناري تي بيٺل آ، نبي ۽ رب پاڻ ۾ مليا، او منهنجا مولا ڪيئن مليا؟ فرمائي ٿو ثم دنا فتدليٰ. ثم دنا تنهن کان پوء ويجهو ٿيو، فتدليٰ پوء اڃا ويجهو ٿيو. ۽ ٻهراڙي جا ماڻهو پيسي جي جماعت آ ٻهراڙي مان آئي آ خدا ته مفاصلي کان پاڪ آ مفاصلي جو تعلق مڪان سان آ خدا مڪان کان پاڪ آ پر سمجهائڻ خاطر چي فڪان قاب قوسين او ادنيٰ. ٻن ڪمانن جيترو قدر يا اڃا وڌيڪ ويجهو. امام احمد رضا خان جنهن جو سڪندرن کي به فيض آ، ان لحاظ سان علمي فيض ته روضي واري جو اٿن، پر علمي شاگرد هن جو مفتي تقدس علي خان رحمة الله عليه، اهي مفتي سائين محمد رحيم سڪندري رحمة الله عليه خدا ان جي مزار تي رحمتون ڪري. آمين چئو، جنهن سڄي زندگي 50 سال هن مصلي تي ويهي ڪري درس حديث ڏنو، اهي عالم اسان کان جدايون ڪري ويا. ان عالمن جي توسط سان سڪندري امام احمد رضا جي شاگردن جا شاگرد ان چيو ته مون کان پڇو ته مان توهان کي ٻڌايان. چي ٿو اٿي جو ڪسري دنا ڪي پردي. ڪوئي خبر the تو ڪيا خبر the. توهان چوندو سائين رب سان مليو استاد مليو آيو ئي ستاري رجبي تي. تنهنجو پيء ويٺي وعظ ڪري ويو ۽ تون آيو آن. اٿي جو ڪسري تن ڪي پردي ڪوئي خبر the تو ڪيا خبر the اري مان تو جاري نهين ڪوئي ڪي نه ڪهي the اري وهي. نه اڃا نه اڃا سمجهه ۾ نه آيو نه ڪي ٿو سمجهه ۾ نه آيو نه ڪي ٿو وهي هي اول وهي هي آخر اري وهي هي ظاهر وهي هي باطن سمجهه جو هاڻي اسي ڪي جلوي. ڪن ڪري ها ته ڪجهه نه ڪجهه سبحان الله نڪري ها. اسي ڪي جلوي، اسي ڪي جلوي، اسي ڪي جلوي، اسي سي ملني، اسي سي اس ڪي طرف گئي ٿي. ثم دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ. سيد عبداللطيف ڀٽائي جنهن جي شعرن کي روزي تائين استعمال پنهنجي ڪلام ۾ ڪيو، فرمائي ٿو، جکري جيهو جوان ڏسان ڪون ڏيهه ۾. هاڻي ڀٽائيء جي شعر کي به ڪٽڻ شروع ڪيو اٿن. ڪينچي کنيو ويٺا آهن. ڪٽ ڪٽان ڪٽ ڪٽان ڪٽ ڪٽان. نئون نسل اچي ٿو چئي ته ڀٽائي ڀٽائي به ٿيو سني. فرمائي ٿو چڪري جي هو جان ڏسان ڪون ڏيهه ۾. مهر سڀني مرسلين، سرس سندس شان، فڪان قاب قوسين او ادنيٰ، اي ميسر ٿيس مڪار، آگي جو احسان، جنهن آگي ۾ هيو. فڪان قاب قوسين او ادنيٰ فاوحيٰ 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 الي عبده ما اوحيٰ. جيڪو رب چيو ته اهو ئي ڪرڻو مون ڪيو. ما اوحيٰ جيڪو وحي ڪئي اوحيٰ الي عبده عبده. اتي هن آيت مشهور ۾ ڇا آهي؟ سبحان الذي اسريٰ بعبده. سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا. هاڻي ڪجهه لاؤڊ کي کول نه. سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. هي روزي واري جي دعا سان ڪڏهن به ويٺا هو؟ چئو سبحان الله. توهان سان دنيا بي عزتي ڪري ويو مان ته توهان کي ٻڌايان ڇو توکي خبر آ ڀلي ڪھڙي ڪاوڙ ڪيم پر دنيا ريسون ڪندي آ هن جماعت سان اڄ تائين توهان جا بخت آهن توهان جا ڀاڳ آهن خدا اهڙو در نصيب ڪيو اٿئي انشاء الله تعالي هتي به روزي واري جي ڇانو ۾ قيامت جي ڏهاڙي به امام العارفين اڳيان ۽ پويان ڀيڄ پاڳارا جا نعرا هڻي جنت ۾ هلجان. سبحان الله الله جرئت ٿي هاڻي مان توهان کان هڪڙي شيء ٿو پڇان. بادشاهه هجي ملڪ جو. گهر وڃي امڙ چيس، پٽ! بادشاهه چڙندو، مان چيس، پٽ! بادشاهه ڪونه چڙندو. وري بادشاهه ٻاهر اچي رعيت مان ڪير چيس، پٽ! بادشاهه چوندو ته گستاخ کي به هڻو پاتر ته تي مون کي پٽ ٿو چئي. چوندو سائين توکي امان جو چيو پٽ. ابا هوء ته منهنجي امان آ. جيڪڏهن ڪير چئي نبي بي بندا هم بي بندي، نبي به ٻانهو اسان به ٻانهو، ڪي چئي سبحان الذي اسريٰ بعبده. باجو بلا تشبيه و تمثيل خدا نبي کي ٻانهو چئي ته کڻي چئي پر مون کي توکي حق ناهي. اسين چئون ته مصطفيٰ شان اوهان جو شاهي آ. اسين ائين چئون يا نه؟ سائين مولانا اسد الله چيو آهي ڪجهه ته هلجانء مصطفيٰ شان اوهان جو شاهي اڄ تائين اهڙي رب تو جهڙي تصوير نه ڪنهن جي ٺاهي آ مصطفيٰ شان اوهان جو شاهي داور جا ديدار اوهان مان آيا نظر انوار اوهان مان. چئو يا رسول الله زور سان چئو يا رسول الله داور جا ديدار اوهان مان آيا نظر انوار اوهان مان. توکي مڃيو جنهن رب کي مڃيو تنهن قرآن ڏني گواهي آ مصطفيٰ شان اوهان جو شاهي آ. خدا ڀلي چيس عبدي اسان شان ڪرڻ وارا ستاويهه رجب جي رات آ، رحمت جي برسات آ، عرشن تي اچڻ واري حضور جي ذات آ. الله تعاليٰ فرمايو، جبريل جي منهنجا رب جليل، او جبريل جي منهنجا رب جليل، اڄ مڪي شريف ۾ منهنجو محبوب آرامي آ، وڃ سرڪار کي مٿي وٺي اچ، ان الله اشتاق الي لقائڪ، دنيا مون کي ڏسڻ لاء مشتاق آ ۽ مان رب محمد کي ڏسڻ لاء مشتاق آهيان، مولا ڀلا تنهنجي نبيء کي مان ڪيئن وٺي اچان؟ الله تعاليٰ فرمايو، جبريل! جنت مان 40,000 براق، انهن براقن مان هڪڙو براق لاهي وڃ. اڪيلو وڃان؟ اڪيلو وڃان؟ نه، 70,000 ملائڪ وٺ. اٿو اي فرشتو، ڪيو ادب عربي، محمد ملڻ لا اچي ٿو، اچي ٿو. چئو سبحان الله. اٿو اي فرشتو ڪيو ادب عربي محمد ملڻ لا اچي ٿو اچي. ملائڪن چيو آسمان، زمين، چنڊ، تارا، سج ڇا ٿو ڏسڻ اچي؟ خدا پاڪ جي ذات کي روبرو کان مڪان تي ڏسڻ لا اچي ٿو اچي. ملائڪن چيو ته اچي ٿو ته ڪا گفتگو ڪري جيئن موسيٰ سائينء ڪئي چي ٿو نه ڳلي ۾ خدا طور سينا مٿان هو تجلي ڏسڻ ساڻ بيهوش ٿي پيو، بيهوش ٿي پيو. فلما. تجلّٰي ربّه للجبل جعله دکًا وخرّ موسيٰ صعقا. ڪليم خدا طور سينا مٿان هو تجلي ڏسڻ ساڻ بيهوش ٿي پيو هو جو بيهوش ٿي مگر مير مدني مٺو مرڪندي عرش تي اڄ هلڻ لا اچي هٿ کڻ اچي ٿو اچي ٿو. 70,000 ملائڪ وٺ پاڻ سان وٺي وڃ ادب سان احترام سان سرڪار جي قدمن کان وڃي بيهه. قدمن کان وڃي بيهه. هٿ هڻي اٿارجان. آواز ۾، ڪلاشئي وارو محبوب جو مقام رب پاڪ وٽ نهار. الله تعاليٰ فرمايو، جبريل! ادب ۾ بيهه، قدمن کان وڃي بيهجان، اهي ڪافور وارا جيڪي ٿڌا چپ ڏنا اٿمانء، انهن چپن کي سرڪار جي پيرن تي وڃي هڻ. جيئن آيو تنهنجي جهلڪ ڏسي حيران ٿيا سلطان هزارين مان نه رڳو ڪوٽ ڌڻي رحمت الله عليه گهرائيندا ها ميان سائين مفتي عبدالغفور همايوني کي. دعوت فتاوي جي ڏيندا ها. گل سائينء ٺاهيو هو. تنهنجي زلف جي بند ڪمند وڌا زندان هزارين مان نه رڳو. تنهنجي شاهي دسترخوان مٿي مهمان هزارين مان نه رڳو. تتبع تي گهرن ٺاهيس. هي وري مون فقير جي روضي ڌڻيء کي ٻڌايان ٿو سهڻي کي. مان نوڪري ڏيڻ آيو هو ته سائين ٻڌي ۽ مون کي دعا ڪري ته منهنجي زندگي سرڪار جي ثنا ۾ گذري. تنهنجي جهلڪ ڏسي حيران ٿيا سلطان هزارين مان نه رڳو ڏسي چادر منهن تي چهرو ڍڪيل مستان هزارين مان آهي موتين وانگر ٻول تنهنجو دليون موهيندڙ آ قول تنهنجو هي درگاهه شريف جي چوطرف ٻڌڻ جو مول تنهنجو ديوانه هزارين مان نه رڳو. اڳئين مرحلي وارا ماشاءالله هوشيار آهن. اهڙي سبحان الله چيو ته انشاء الله تعاليٰ پٿر تي هٿ رکندام. سبحان الله سبحان الله جبريل قدمن کان ٿو بيهي چئي ٿو اوهان ائين ٿا لڳو سائين يار ۾ جيئن چنڊ تري ٿو تارن ۾. آهن پت نه تنهنجا سنسارن ۾ قربان هزارين مان نه رڳو. پيرن کي چمي نه جنت نه جنت ڪي ڪليون ۾ ديکا. ڀريا شاعر ترجماني ٿو جبريل جي ڪري نه جنت نه جنت ڪي ڪليون مين ديکا مزا جو محمد ڪي تليون مين ديکا سرڪار اٿيان عرشن جو لتاڙيندڙ نبي اٿيو آ. جيئن جو تنهنجا منهنجا نبي اٿيا، جبريل ادب ۾ بيهي پيو چئي حبيب. ان الله اشتاق الي لقائک، الله چيو ته وٺي جيس. ديدار پنهنجو ڪرايانس. وضو فرمايو، شرح صدر وارو واقعو اهو رونما ٿيو، ان کان بعد ۾ مديني جا سائين براق جي مٿان چڙهيا، ان براق جي ايتري ته اسپيڊ هئي، جتي نظر پئي پئي اتي براق وک پيو رکي. ڪر. رستي تي ويندي ويندي پاڻ فرمايائون، صحاح سته جون حديثون مختلف مسلم شريف، ابن ماجه وغيره ۾ آهن. سائين فرمايو، جڏهن مان حضرت موسيٰ جي قبر مبارڪ کان لنگهيو هان، رأيت موسيٰ وهو حي قائم يصلي في قبره، ڏٺومانس زنده آ پنهنجي قبر ۾ نماز پيو پڙهي، يصلي جي هڪڙي معنيٰ اها آ ته مديني جي مير فرمايو، حضرت موسيٰ قبر ۾ نماز پڙهي رهيو آ، صليٰ يصلي تصلية جي ٻي معنيٰ صلات پڙهي رهيو آ، معنيٰ مديني جا سائين براق جي مٿان حضرت موسيٰ پري کان پيو چئي، ام سهڻا تو تي سلام آ، او حبيب تو تي صلات آ، اها صلات پڙهڻ رڳي روضي وارن جي مريدن جو طريقو نه، حضرت موسيٰ پنهنجي مزار مان به مٺي محمد تي صلاتن جا ورد رکيو ويٺو آ. چئي پيو يا نبي سلام عليڪ پڙهو پڙهو يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ جو جيئين جناب عالي. جيئين جناب عالي اي عرب عجم جا والي ذات تنهنجي آ نرالي ذات تنهنجي آ نرالي ذات تنهنجي آ نرالي ذات تنهنجي آ نرالي ڪونه در تان ٻيو ڪو خالي يا نبي سلام عليڪ. رأيت موسيٰ وهو حي قائم يصلي في قبره زنده. اسان جو نبي به چيو مزار ۾ زنده آ. هٿ کڻي روضي واري جو مريد چئي اسان جو نبي به پنهنجي مزار ۾. سيد احمد ڪبير رفاعي جڏهن ويو مديني. اتي وڃي درخواست ڪئي سهڻا پهريان پنهنجو روح موڪليندو هوس، تنهنجو ديدار ڪري ويندو هو، اڄ مان پاڻ آيو آهيان، سهڻا هٿ ته ٻاهر ڪڍ ته هٿ مبارڪ کي ڏسان به چمان. نبي ڪريم کي پنهنجا ٻچڙا پيارا ٿيا. روضي وارو پيارو ٿيس. ڇت وارو پيارو ٿيس. موجوده پير سائين سيد صبغت الله شاهه پيارو ٿس. جيئن سرڪار جي سامهون چئي، سهڻا هٿ مبارڪ ٻاهر ڪڍ ته چمان. هزارن ماڻهن جو مجموعو هو. اشرف علي ٿانوي ديوبندي جهڙا ٿا لکن. عرض جو ڪيئي، سرڪار هيء پنهنجو هٿ جو ٻاهر ڪڍيو. چئي پيو اس صورت نون مئي جانا کان جانا کان اس صورت نون مئي جانا کان جانا کدي جاني جان آکان سچ آکان تي رب the شان آکان. دعا ڪيو روضي واري جي ڇانو ۾ الله. توهان جي صدقي اسان کي ديدار ڪرائي. آمين ته چئو مسڪين الله آمين آمين چئو. پوء جڏهن ديدار ٿئي ته وري اهو ٻڌايان. سچ آکان رب the شان آ، جس شان تون شان سڀ بڻيان، سبحان الله ما اجملڪ. ما اڪملڪ، ما احسنڪ، ما اجملڪ، ما اڪملڪ، ڪٿي مهر علي، ڪٿي تيري ثنا، گستاخ اکين، ڪٿي جالڙي آ. سيد جو چيو، سرڪار پنهنجو هٿ مبارڪ ائين ٻاهر ڪڍيو، پهريان رات جو ٽيم آ، اوندهه آ، پر مديني جي سائين جو هٿ جو نڪتو، حرم ۾ روشني ٿي وئي. حبيب زنده وا چئو چئو حبيب زنده وا وڃڻ غلامن جو ڪم ٻيڙا تارڻ مديني جا سائين ٿا فرمائن حضرت موسيٰ جي مزار کان مان لٿس اهو پنهنجي مزار ۾ زنده وا مسجد اقصيٰ ۾ سرڪار آيا. سوا لک ڪم و بيش نبي اهي ادب ۾ بيٺا هن. جبريل چيو منهنجا سهڻا! قصيدي بردي واري امام شرف الدين چيو. وقدمتک جميع الانبياء بها. سبحان الله. وقدمتک جميع الانبياء بها. وقدمتک جميع الانبياء بها والرسل تقديم مخدوم علي خدمي. اهي خادم مخدوم کي چوندا آهن سائين اڳيان سائين اڳيان. نبيء جا چيو سائين اڳيان سائين اڳيان سائين اڳيان واھ واھ ٻڌي سريت من حرم ليل الي حرمي سرا چئبو آ رات جو هلڻ سائين رات جو هليو هڪڙي حرم کان ٻي حرم تائين تنهن ٿو سريت من حرم ليل الي حرمي ڪما سري البدر في داج من ظلمي. جي چوڏهين جو چنڊ هلي. اي سرڪار مسجد اقصيٰ ۾ آيا. باطل نبي ٻڌو پويان بيٺا هن سائين اڳيان هن نماز انهن کي پڙهايون. جڏهن نماز پڙهائي بس ڪيون تقريرون شروع ٿيون. سائين ڪريمن جي تقرير آئي الحمدلله. الحمد لله الذي ارسلني رحمة للعالمين كافة للناس بشيرا ونذيرا وجعل امتي خير امة وجعل امتي امة وسطا ليكونوا شهداء علي الناس جڏهن تقرير جي دوران اهي لفظ ڪڍيون ۽ پنهنجي امت کي ياد ڪيون، ابراهيم سائين اٿي بيٺو. چئي ٿو قبلا وڌيڪ تقرير نه اسان مڃيو ته تون ڪل نبيان تان چڱا تو تاج ماڻي. پڙهايو مديني وڃو پڙهايو مديني وڃو آمين. تو ڪل نبيان تان چڱا تو تاج تاج ماڻي. عرش تي راڄ ماڻي تون ڪل نبيان تان چنگا معراج مان اما آمنه the گهر آيا تے تون دائي حليمه چايا تيڏا ساري جڳ تي سايا تون تاج ماڻي. پاڻ سڀني نبين کي تقرير فرمائي. مٿي معراج ماڻڻ پيا وڃن. معراج اسم آلة ڪبريٰ آ، چڙهڻ جو وڏو اوزار. جيئن شهرن ۾ لفٽون هونديون هن، سئو سئو ماڙ جڳهيون ٺهيل هجن، بٽڻ هڻبو آ، سئو ماڙ تي ماڻهو پهچي وڃي، 50 ماڙ تي پهچي وڃي، پر اها لفٽ بجليء تي هلندي آ، جنريٽر تي هلندي آ، سولر تي هلندي آ. الله تعاليٰ پنهنجي نوراني لفٽ سان مديني جي سائينء کي معراج پيو ماڻائي، هڪڙو آسمان، ٻيو آسمان، ٽيون آسمان، چوٿون آسمان، پنجون آسمان، ڇهون آسمان، ستون آسمان، ستن آسمانن کان مٿي سدرة المنتهيٰ هڪڙو ٻير جو وڻ آ، اتي جبريل چيو، او منهنجا محبوب، هاڻي موڪلائي آ، پاڻ فرمايو، جبريل، ياري ڇن تن، چئي ٿو، سائين مان ياري ڪونه ڇڏان ها، پر اڳتي ذري برابر نه هلندس، ڇڏي ويندس. هاڻي تون ڄاڻي، تنهنجو رب ڄاڻي. مٿي مديني جو مير پنهنجي رب سان ملڻ پيو وڃي. درگاهه شريف تي اچڻ وارو جڏهن پنهنجا قدم مبارڪ عرش تي سرڪار رکيا هن، فرمايو، التحيات لله والصلوات والطيبات. الله فرمايو، السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته. نبي سائين جو رڳي مون تي نه، السلام علينا وعلي عباد الله الصالحين. هيٺان ملائڪن چيو، اشهد، اشهد، چئو، اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اهو تحفو الله ۽ نبي کي اهڙو وڻي ويو جو مولوي هجي، مفتي هجي، پير هجي، فقير هجي، نماز ڪٿي به پڙهي، معراج واري تحفي کان سوا نماز نامڪمل آهي. جڏهن واجب ادا ڪندو، الله ان کي پوري نماز جو ثواب ڏيندو آهي. الله جو سڻائي نمازون کڻي وڃي وٺي اچان. سائين موٽيا. حضرت موسيٰ جو اڃا ڪٿان پڙهندا. ڪجهه گهٽ آهي. هڪڙو دفعو، ٻيو دفعو، ٽيون دفعو، چوٿون دفعو. 45 ماڻهو معصوم. منهنجي والد صاحب جي تقرير کي خوب ڪيو هئي. هڪڙي چيو سائين، سائين بس اڃا هڪڙو چڪر هڻي ها. پنج به نه بچن ها. سائين جن پنج نه بچن ته پوء مسجدون، رونقون، بهارون ڪٿان هجن. سرڪار پنج بچايون مٿي ڪونه ٿا چيون. لوح محفوظ ۾ 50 لکيون پيون. عرض ڪئي منهنجا رب اوهان جو فرمايو 45 معاف هن. الله فرمايو حبيب امتي تنهنجا پڙهندا پنج ثواب 50 جو ملندو. هاڻي نوان نڪتا اٿو گهڻا ته دل صاف آ دماغ پاڪ آ. سڄي زندگي روزي واري ڏيرن سان ٽڪرائي آ. هاوي ۾ پرو ملحوظه شريف غير شرعي ڪم ڪرڻ وارن سان روزي واري جو ٺاهه ناهي. اڄ به روزي تي ويٺو آ پر هن سهڻي کي پسند اهي اٿو جيڪي شريعت وارا جيڪي چوندا روزي ڌڻيء جي رمز ۾. جو ٿيو فنا سو فقير آ. سبحان الله چئو هاڻي ڇڏيانو ٿو. ان کي نه ڪا پرواهه آ، جنهن جو هي پيارو پير آ. اهڙي سهڻي جون خدمتون خدا ڪٿان وساري. سڄي زندگي ۾ اڪثر زندگي خدا ڪارڻ اسين مولوي اسان کي تبليغ تبليغ ڪانهي نه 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 هي روزي واري جي تبليغ سڄي زندگي پنهنجي ٻچڙن سميت ڪڏهن هن ڪنڊ ۾ ڪڏهن هن ڪنڊ ۾ ڪڏهن هن ڪنڊ ۾ ڪڏهن. ڪڏهن جبل ۾. ڪنهن ٿر ۾، ڪنهن بلد ۾، گهرو لا اله الا الله جون ضربون هڻائي. اڄ به ڏسو ته گادي قائم آ ۽ انشاء الله تعالي يقين آ قيامت تائين هيء گادي قائم آ. هٿ کڻي چئو انشاء الله تعالي گادي قائم آ. هي گادي ڪا عام گادي ناهي. هن گادي جو ڪلو کوڙڻ وارو مديني جو سائين پاڻ آ. انشاء الله تعالي جيسين تائين خدا جي خدائي آ ايسين تائين محمد جي هن ٻچڙي جي ولايت به تا دير قائم ۽ دائم رهڻ واري آهي. هر ستان ڏينهن رجب ٿو ڏاهري ڊوڙي اچي. هر ستان ڏينهن رجب ٿو ڏاهري ڊوڙي اچي. ٿو ڏاهري ڊوڙي اچي. سائين ادريس اصل کان هن وليء جي در جو دامن به ڀيڄ پارارا. خدا مدينو ڏيکاريو سائين موٽيا 50 نمازون کڻي پنج بجون پاڻ جو مڪي ۾ آيا. مڪي وارن چيو معراج ڪيئن؟ مسجد اقصيٰ ۾؟ ها. مسجد اقصيٰ ۾ دريون، در، ٿنڀ، هاڻي مان هتي آيو آهيان تقرير ڪيان صبح جو ڪير جي مولوي صاحب درگاهه شريف ۾؟ ها. تقرير ڪئي؟ ها. مسجد ۾؟ ها. مسجد ۾ دريون گهڻيون، در گهڻا؟ حضرت پير سائين پاڳارا موجوده درگاهه شريف جو ڪم ڪرايو آ، ڏٺي؟ ها. ڪهڙو ڪم رنگ ڪهڙو؟ مان چيم مان ته ويس ادب ۾، ڪنڌ منهنجو جهڪيل، سلام پڙهي بس موٽيس. ڇا اهو دليل آ ته جيڪڏهن مان هن کي جواب نه ڏيان ته مان درگاهه تي ڪونه آيس ڇا؟ درگاهه تي ته مون تقرير ڪئي. اهي جاهلاڻا سوال ها. در گهڻا، دريون گهڻيون، ٿنڀ گهڻا، ڪڙيون گهڻيون. الله تعاليٰ فرمايو، منهنجا محبوب! گهٻرائڻ جي ضرورت ڪانهي، پڇڻ انهن جو ڪم آ، جواب ڏيڻ تنهنجو ڪم آ. ڪيئن جواب ڏيندين؟ مسجد اقصيٰ مان تنهنجي سامهون ٿو رکان. اهي پڇندا وڃن ۽ تون محمد انهن کي جواب ڏيندو وڃ. مصطفيٰ جو سير شير آ، هيء مٿي ويو ٻيو ڪير آ. چئو مصطفيٰ جو سير شير آ، هيء مٿي ويو ٻيو ڪير، هيء مٿي ويو ٻيو ڪير. سڀ نبي مقتدي بڻيا، بلڪ سندن امتي بڻيا. سڀ نبي مقتدي بڻيا، بلڪ سندن امتي بڻيا. موٽيا ٿي ڪمل تيرا، هٿڙي جو هيء مٿي وريو ٻيو ڪير. دوزخي جنتي مٺا، سڀ حبيب سير ۾ ڏٺا. ڪير پنهنجو ڪير غير آ، هيء مٿي ويو ٻيو ڪير. ان جو ادريس شان ڳا، ڏاهري کلي کلي ٻڌا. ڇا ٻڌايو ڏاهري؟ ڪر ڪن چئو ڪر ڪر اکر ڪيو اڌيرا، هيء مٿي ويو ٻيو ڪير آ.